دگہ جو سوالے، سوال چی وڑیں کہ یک جستے پت و مات یا کہ پت بہ بیتیں، آ وتی چکے جستیں مال دولتا زراں چہ بغیر آئی جست کنگا زرت کن نہ کن۔ اے سوال اگر دومی حصہ من تقسیم بگینے، آ ایشیں کہ اگر وت زوری تو صحیح ہیں، اگر وتی دومی چکارا، اے چکارا جستیں مجبور کن کہ تو وتی دومی براتارا لازم بدے گوں، تو اے چیزا جستیں پت چکا وتی مجبور کت کن نہ؟ اول ہمشی مردم بزاں ہرچی کہ مردم مثلاً مال ہستاں، آہانی زورگ ء کس ء اجازت نے۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ء بیان فرمائنت، جی۔ کل المسلم علی المسلم حرام دمه وماله وعرضه، کہ ہر مسلمان ء دومی مسلمان ء سرا آہی مال، آہی عزت، آہی خون حرام ہے۔ یعنی اے عام قاعدہ، مردم عام مسلمان ء مالا زرت نہ کن، توری آ تئی برات بہ بی، توری آ تئی رشتہ دار بہ بی، پت بے نہ ایں، پتے باری استثناء ہا، بزاں ابید پت شاں گون نہ ایں۔ جی۔ حدیث یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیں، انت ومالک لابیک، تو اور تئی مال ہرچی کہ ہا شما درہا تئی پتے گے۔ اچھا۔ یعنی علماء گوشاں، پتا مثلاً یک ہنچیں کارے بو، ضروری چیزے کہ آئی محتاج ایں، پت کرا مثلاً پیسہ و زر نیستا، چہ چک ء زراں چہ زرتے بغیر آئی اجازتا پہ وتی کار واسطہ پتا ہچ وڑیں گناہ نہ رسی۔ بلے علماء لہتے شرط بیان کتا۔ جی۔ صالح ابن عثیمین رحمہ اللہ چار شرط ذکر کتا۔ اوشی اول ہمشیں کہ آ مال زورگا چکا نقصان مہ بی۔ جی۔ مثال کے طور پر، مثال و باز ہیں، مثلاً آئی ہنچیں چک کہ آئی سور کتا، آئی جن چک ہا، وتا لوگی ہستی، مثلاً پت برو آئی لوگ ء تہ راشناں بکشی یا آئی بستر و نپاداں بکشی، اے چیز پت ء واسطہ جائز نہ انت۔ جی۔ دومی ہنچیں چیزے کہ آ چیزے جند متعلق گوں چکا ایں۔ مثال کے طور پر چکا گاڑی ہا، آ وتی کار سرا رو، وتی ڈیوٹی سرا رو، وتی کارا انجام داں۔ اور چکا دگہ زر و مال نہیں کہ گاڑی بزوری، باید کہ پت شی اے گاڑی ہم مزوری اور زرتی نہ کن، اجازت نہیں۔ سیمی ہمیں چیزیں کہ پتا اے اجازت نہیں کہ وتی چکے مالم بزوری تو دگہ چکیا بداں۔ اچھا۔ پرچا؟ پرچا کہ ایشی سبب ہمشی کہ دوئیں براتانی درمیان پدا وت ما وتا بغض و حسد کے، نفرت کے، ہما دوستی گار بی۔ اچھا۔ گوشی پرچا منی پت منی مالاں زوریت چہ منی کمائینتگیناں پدا رو منی براتش داں۔ ہاں، پت وتی چکا بگوشی کہ اے تئی براتیں، شی چارگا بکن، شی حیالداریا بکن، پرچا شی نزدیکتریں رشتہ دار پتا چی بعد تو ئے، تو آئی برات ئے۔ اے ہم برات ء سرا ضروری و المی کہ وتی دومی برات ء چارگا بکن، آئی حیالداریا بکن، یکے آئی براتی صلہ رحمی، مردم بعدیں رشتہ دار ء حیالداریا بکن، برات ء و المی ء۔ جی۔ چارمی اوشاں وقتی کہ پت محتاج بو یک مالی ء، گڑا آ مالا بزوری، ہما مالا بزوری کہ آئی پت محتاج نے، یک چیزے محتاج نے، وت سرا چکا تکلیف مکن، بلے اگر محتاج بو چہ چکے مالا زرت کن۔ یعنی اے نہیں کہ پت مکمل چکے مال سرا ملکیت حاصل بکن کہ من ہچ چکا نیلن و مال منی، چو نہ ہیں۔ پرچا کہ اگر اے وڑ بوتیں تو چکے وفات بوگا چہ پد اللہ رب العالمین ء پتے حق نہ گیشینت۔ پرچا اللہ رب العالمین ء پتے حق گیشینتگ کہ یک مردم یا سور کتا، آئی ء چک ہا، جنے ہا، آ وفات بی، پتا ششمی حصہ رسی، ماتا ششمی حصہ رسی۔ یعنی چدا معلوم بو چکے درستیں مال پتے نہ ہیں۔ یعنی بلے کد ہما ہر چیزے کہ پت محتاج ہیں، او وتی چکے مالا بغیر اجازتا زرت کن، بہتر ہمشیں چک ہم چو مکن کہ وتی پتا چہ مال دیگا چیزیا منع بکن، بلکن چکا وت اے فکر بہ بی کہ منی پت چی چیزی محتاج ہیں، آئی وت پورا بکن۔ پیسر اشی کہ پت آئی آگاہ بکن، من اے چیزے کار ہیں۔ بلے اگاں بالفرض چک دان آ سفر یا جاگہ یا موجود نہ، پتا کار بو، ہنچیں ضروری کار یا چائی مالن چیزے زرتے، پہ وتی کار واسطہ پتا گناہ نہ رسی۔